صاحب، اے منی مستریں برات ایں۔ ما اے ہند و دمگے تیوگیں ڈاکٹر کوٹینتگاں، ما تربت ہم اشرا برتا۔ بلے ہر کسی کرا ما رویں، آخری من تئی سوجا داں۔ چی تو بالگتر لوپے سرا سے پادگا ڈاکٹر ایوبی کرا اشرا ببر، نوں ما ہمیشہ اللہ ءِ آسرا و تئی آسرا آرتا اشرا۔ اشرا تپیگی چی یلہ کنگے نامے نہ داں۔ اچھا، اشرا تپ یلہ نہ داں۔ شما کہ منی کرا آرتا، انشاءاللہ وش بیت، تپ یلہ داں۔ ڈاکٹر راست گوشی۔ من گولی و دوا درا کٹینتگاں، انچیں تپی ءَ گپتہ ہچ روگ ءِ ناما نزان وا۔ کرسی زور بیا ادا، چاریں انشاءاللہ۔ بی پی چون ڈاکٹر؟ شر، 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 شر۔ سک ڈاکٹر صاحب، سک جکی نو۔ درست وش انشاءاللہ۔ من گوشی ما پچ اوں وا۔ نہ، سینہ کمکیں خراب ہے۔ آؤ۔ تو دوائی دیں۔ تو بالکل انشاءاللہ شر بے، جلدی شر بے، وش بے۔ شر، پدا تو گوشے کہ واقعی ڈاکٹر منا علاج کتا۔ بالکل، بالکل۔ ڈاکٹر صاحب، دوا و مو گپڑی شو است، ہرچ ڈاکٹر کرا رہوں، آ نوکی نوکی دوائی داں۔ نوں تو منا انچیں ٹریٹمنٹ بدے کہ بالکل ای وش بہ بی۔ ہشکیں دوائی کار نہ، آ زانتے ہم چیزے لوٹی، زانتکاری بھی ضرورت ہیں۔ اور دوا ہم چارگ بی کہ کجام کمپنی دوا، چونیں دوائے۔ انچو وہ دیم مچ کنگ دئیگا ہر کساں، بلے طریقہ لوٹی، شریں دوائے لوٹی، ما اشرا شریں دوائے دیں اور بیمار جند ترا سمجھگ و زانگ لوٹی، من سمجھتا ای بیماری۔ انشاءاللہ من دوا یل دیں، پہ تو جوڑ نہ بوت، تو دوبر دگہ مریض دیم نہ دا، گڑا رندا بگوش۔ شرمندیں چاروکاں، انچو شما دیت کہ نور حسین کمال و کریم کرنٹ اتکاں ڈاکٹر ایوب ءِ کرا۔ اے ڈاکٹر ایوب بالگتر لوپ ءِ سر سئے پادگا ایں۔ شما بالگتر ءِ ہند و دمگ ءِ مردم کجام وڑیں بیماری ءِ کہ آماچ بوتہ، الم ڈاکٹر ایوب ءِ کرا بیائے، ایشی کرا شریں دوائی استیں و شریں کمپنی ءِ دوائی استاں و شریں وڑے شمارا چاری و ایڈریس ءَ یاد بکنے، بالگتر لوپ ءِ سر سئے پادگ۔ ڈاکٹر ایوب شمئے خدمتاں نشتہ۔ بالگتر ءِ اے کش و کرا کجام وڑیں کہ شما بیماری آماچ بوتہ، الم ادا ڈاکٹر ایوب ءِ کرا بیائے۔ ڈاکٹر ایوب ءِ کانٹیکٹ نمبر اسکرین ءِ دیما لکھتہ۔